ئەمدىلىكتە، ۋەتەندىشىم، كامېرامنىڭ توكى تۈگەپ كېتەمدۇ بىلمەيمەن جۇمۇ. چىسلاغا 2022 يىل 5-ئاينىڭ 21-كۈنى، ۋەتەندىشىم، مۇھاكىمە. ۋەزىيەت ۋە مۇھاكىمە. ما شىڭرۇي بىلەن سۆھبەت. ما شىڭرۇي ئەپەندى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 23-كۈنىدىن باشلاپ گۇاڭجۇغا يېتىپ كېلىدۇ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى بارچىلەت. مەن تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيەمدە نېمە دېدىم؟ نېمىشقا بېيجىڭگە چۈشمەيدۇ؟ نېمىشقا گۇاڭجۇغا چۈشتى؟ كىشىلەر ئېيتىشتىكى، گۇاڭجۇدا ۋىرۇس، نېمە، بېيجىڭدا ۋىرۇس يۇقۇملۇق كېسەل بار. شۇڭا بېيجىڭغا چۈشمەيدۇ، گۇاڭجۇغا چۈشىدۇ. ئۇنىڭدىن بۇرۇنقى سۆزلىگەن لېكسىيەمدە ۋەتەنداشلارنىڭ ئېسىدە بار، شاڭخەي بېيجىڭ ۋىرۇس ئاپىتى، گۇاڭدۇڭ گۇاڭجۇ شەھىرى ۋىرۇس ئاپىتى، گۇاڭجۇ شەھىرىگە كىرىپ چىقىپ قاتناپ تۇرۇۋاتقان ماشىنىلارنىڭ قېتىم سانى 15% ئازلاپ كەتتى دېدۇق دەيمەن، ۋەتەنداش. ما شىڭرۇي ئەپەندى، گۇاڭدۇڭ، گۇاڭجۇ، شاڭخەي، بېيجىڭ، ھەممە يەردە ۋىرۇس. نېمىشقا مىچېل بارچىلەت خانىم بېيجىڭغا چۈشمەي، گۇاڭجۇغا چۈشۈپ، گۇاڭجۇدىن ئۈرۈمچى، قەشقەرگىچە؟ ما شىڭرۇي ئەپەندى، سەزدىڭىزمۇ؟ ھە، پائالىيەت ۋە ئورۇنلاشتۇرۇشتا ئۆزگىرىشنى سەزدىڭىزمۇ؟ ئېنىڭدىن كېيىن بۇ ئۆزگىرىشتىكى سىياسەت قاتتىقلىقى. كۆردىڭىزمۇ؟ ئۆزگىرىشنى كۆردىڭىزمۇ، ما شىڭرۇي ئەپەندى؟ شۇڭا سىزگە قويىدىغان تەلىپىمىز، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئەمدى سىزمۇ سىياسەتنى تەڭشەيدىغان، بەلكى بۇ خەلقئارا ۋەزىيەتكە، ئوچۇقىنى ئېيتسام، ئامېرىكىنىڭ كۈچىگە ۋە ئورۇنلاشتۇرۇشىغا ئەگىشىدىغان ۋاقتىڭىز كەلدى، ما شىڭرۇي ئەپەندى. مەن شۇنداق ئېيتىمەنكى، بۈگۈن بىز بىر ئۇيغۇر سۈپىتىدە چاقچاقتىن ھالقىپ كەتتۇق. چۈنكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاسىياغا، جۇڭگوغا قاراتقان سىياسىتى، ئۇيغۇرىستانغا، تىبەتكە قاراتقان سىياسىتى، تەيۋەنگە قاراتقان سىياسىتى ئۆزگىرىپ كەتتى. چاقچاقتىن ھالقىپ كەتتى، ما شىڭرۇي ئەپەندى. شۇڭا بىز سىزگە چاقچاق قىلىشتىن ھالقىپ كەتتۇق. شۇڭا سىز بىلەن سۆزلەشكەندە بىز جىددىي ھالدا پىرىنسىپ بىلەن سۆزلىشىمىز. شۇڭا ما شىڭرۇي بىلەن سۆھبەت دېگەن مۇشۇنداق پروگراممىنى ئاچتۇق، ما شىڭرۇي ئەپەندى. ھازىر بارچىلەت خانىم، نېمە، بارچىلەت خانىم ئۈرۈمچىنى، قەشقەرنى زىيارەت قىلىدىكەن. كۆردىڭىزمۇ، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى باياناتچىسى نېد پرايسنىڭ باياناتىنى ئاڭلىدىڭىزمۇ؟ مەن سىزگە باي باشتا ئوقۇپ بەردىم. ۋەتەنداشلارغا ئوقۇپ بەردىم. ئەندى ما شىڭرۇي ئەپەندى، سىزگە ئوقۇپ بېرەي. باياناتچى نېد پرايس مۇنداق دېدى ۋە مۇنداق بايانات ئېلان قىلدى. بىز مۇنداق ھېسابلايمىز. يەنى بۇ يەردىكى بىز ئامېرىكا قوشما شتاتلىرىغا ۋەكىللىك قىلىدۇ. بىز مۇنداق ھېسابلايمىز. كىشىلىك ھوقۇق ۋالىيسى چوقۇم شۇنداق ھەرىكەت قىلىشى كېرەك. يەنى پىلان بويىچە ھەرىكەت قىلىشى كېرەك. كىشىلىك ھوقۇق ۋالىيسىنىڭ چوقۇم شۇنداق مۇستەقىل ھەرىكەت قىلىشىغا يول قويۇلۇشى كېرەك. كىشىلىك ھوقۇق ۋالىيسى شىنجاڭدا كىشىلىك ھوقۇق ئەھۋالى توغرىسىدا چوقۇم ئوبيېكتىپ ۋە ئەمەلىي دوكلات تەييارلىشى كېرەك. بايانات، جۈملە رايى، جۈملىنىڭ ئىنتوناتسىيەسى، جۈملىنىڭ تونى بۇيرۇق شەكلىگە ئۆزگەردى، ما شىڭرۇي ئەپەندى. بۇ قېتىمقى بارچىلەت خانىم زىيارىتىنىڭ قانداق خاراكتېردە ئىكەنلىكىنى، قانداق مەزمۇندا ئىكەنلىكىنى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا قانداق پىلان تۈزۈلگەنلىكىنى، بەلكى شىنجاڭدا شۇ پىلان بويىچە شۇنداق تەكشۈرۈش ئېلىپ بېرىش كېرەكلىكىنى ھازىر نېد پرايس، دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى نېد پرايس يۇقىرىقى بۇيرۇق شەكىللىك جۈملىدە سىزگە سىگنال بەردى، ما شىڭرۇي ئەپەندى. جۇڭنەنخەي سىزگە سىگنال بەردى. جۇڭنەنخەي. كۆرۈپ تۇرىسىز، ما شىڭرۇي ئەپەندى، سىز قانداق قارشى ئېلىشقا تەييارلىق قىلدىڭىز؟ مەسىلەن، ئالايلى. قانداق قارشى ئېلىشقا تەييارلىق قىلدىڭىز؟ ئۆتكەندە ۋاڭ يى دېدى، داغدۇغىلىق قارشى ئالىمىز دېدى. شۇنىڭ كەينىدىلا سىز دېدىڭىز، داغدۇغىلىق قارشى ئالىمەن دېدىڭىز. ئۇنىڭدىن كېيىنچۇ ئەسكىرىي قىسىملار، ساقچى قىسىملار دېگەندەك مۇشۇ ئارىلىقتا سۆرىلىپ دېدىڭىز، ما شىڭرۇي ئەپەندى. بۇ ئىشلار داغدۇغىلىق قارشى ئېلىش قاتارىغا كىرمەيتتى. بۇ ئىشلار بارچىلەت خانىمنى ئۆزىنىڭ پىلانى بويىچە شىنجاڭدا مۇستەقىل تەكشۈرۈش ئېلىپ بېرىشقا يول قويۇشتىن دېرەك بەرمەيدۇ. شۇڭا بۈگۈن شۇ نەرسە ئالدىڭىزدا ئايان بولدىكى، بەلكى بىزدىن بۇرۇنراق سىز بۇنىڭدىن خەۋەر تاپتىڭىز. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى باياناتچى نېد پرايس ئارقىلىق بارچېلەت خانىمنىڭ شىنجاڭدا تەكشۈرۈش ئېلىپ بېرىشىغا دىققەت قىلىۋاتقانلىقىنى بىلدۈردى. بىز ھەم بۇنىڭ ئىشەنچلىك زىيارەت بولۇشىنى ھەم بارچېلەت خانىمنىڭ ئىشخانىسىغا، ھەم جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىگە ئىزچىل مۇشۇ كۈنگىچە ئۇقتۇرۇپ كەلدۇق، دېدى. بۇ ئۇقتۇرۇپ كېلىشلەر بۈگۈن بايانات شەكلىدە دۇنياغا چىقتى، دۇنياغا ئېلان قىلىندى. ما شىڭرۇي ئەپەندى. شۇڭا مېنىڭ بۇ يەردە بىر شەخس سۈپىتىدە سىزدىن تەلەپ قىلىدىغىنىم، ئۆتكەندە مەن بىر قاتار ئادەملەرنىڭ، زىيالىيلارنىڭ تىزىملىكىنى بەردىم. مەن يەنە شۇنى تەلەپ قىلىمەن، بۇلارنى قويۇپ بېرىشىڭىز كېرەك. مۇشۇ بارچېلەت خانىم زىيارەت مەزگىلىدە ئۈرۈمچىگە يېتىپ كەلگۈچە بولغان زىيارەت تەكشۈرۈش 6 كۈنلۈك جەريان ئىچىدە سىز مەن تەلەپ قىلغان، شەخسەن مەن تەلەپ قىلغان ئادەملەرنى، ئۇيغۇر زىيالىيلىرىنى قويۇپ بېرىسىز. بۇ دېمەك، شىنجاڭدا سىياسەتنى يۇمشىتىشنىڭ بەلگىسى بولۇپ قالىدۇ، ما شىڭرۇي ئەپەندى. كۆرۈۋاتىسىز ۋەزىيەتنى، مەيلى جاھاننىڭ ۋەزىيىتى. لېكىن شۇ نەرسىنى كۆرۈپ ئېلىڭكى، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاسىيا سىياسىتى، جۇڭگو سىياسىتىدە زور ئۆزگىرىش بولدى. جۇڭگونىڭ بىر پىرىنسىپى، جۇڭگوچە پىرىنسىپ، تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى، ئېتىراپ قىلمايمىز. بۇ سىزگە قانداق زەربە ۋە قانداق ئېغىرلىق ئېلىپ كېلىشى مۇمكىن، ما شىڭرۇي؟ مەن بۇنى بىلىپ تۇرۇپتىمەن. قانداق قىلىسىز ئەمدى؟ زامان شۇ يەرگە كەلدى، ۋاقىت شۇ يەرگە كەلدى. يەنى شۇ نۇقتا ئېسىڭىزدە بولسۇنكى، 1997-يىلى 10-ئايدا جاڭ زېمىن ۋاشىنگتوننى زىيارەت قىلىپ قايتقاندىن كېيىن، 1998-يىلى 6-ئاينىڭ 27-كۈنى شۇ ۋاقىتتىكى سابىق پىرېزىدېنت، شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنت، نۆۋەتتىكى سابىق پىرېزىدېنت بىل كلىنتون 6-ئاينىڭ 27-كۈنى بېيجىڭنى زىيارەت قىلدى ۋە شۇنداق دېدى: تۆت مەسىلە، شياڭگاڭدا دېموكراتىيە مەسىلىسى، تىبەت مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى. ئۇيغۇرلار نامايىش قىلدى، يېقىندا مۇستەقىللىق تەلەپ قىلدى ياكى بۇنى باستۇرۇش مەسىلىسى. مۇشۇ توغرىدا سۆزلەپ بولۇپ، بىر جۈملە ئېيتقانىدى. پىرېزىدېنت بىل كلىنتون شۇ ۋاقىتتا بىر جۈملە ئېيتقانىدى: جۇڭگونىڭ دۆلەت چېگراسى قەيەردىن قەيەرگىچە؟ ئاجايىپ جاراڭلىق، بەلكى تارىختىن چىقىرىلغان خۇلاسە ۋە بۈگۈنكى جاھان تىنچلىقى ئۈچۈن كېرەك بولغان جاھاننىڭ تەرتىپلىرى توغرىسىدىن چىقىرىلغان خۇلاسە. ئەمدى تارىخ ئۆز ئەكسىنى تېپىشى كېرەك. دۆلەت چېگرالىرى ئۆز ئەكسىنى تېپىشى كېرەك. شۇنى دېگەندەك، مەسىلەن، ئەلبەتتە. شۇنىڭ كەينىدىلا قانداق ئىش يۈز بەردى؟ پىرېزىدېنت بىل كلىنتون سەددىچىن سېپىلىگە، باداۋلىڭ چوققىسىغا چىقتى. بۇنىڭ مەنىسى نېمە ئىدى، ما شىڭرۇي ئەپەندى؟ ئۇ ۋاقىت سىزنىڭ بۇ ئىشلاردىن خەۋىرىڭىز يوققۇ دەيمەن، لېكىن سىز ئەمەل بىلەن، ئىش بىلەن ئالدىراش. پىرېزىدېنت بىل كلىنتوننىڭ سەددىچىن سېپىلىگە، باداۋلىڭ چوققىسىغا چىققانلىقى نېمىدىن دېرەك بېرەتتى؟ جۇڭگو كومپارتىيەسى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ دۆلەت چېگراسى مانا مۇشۇ يەر، مۇشۇ سېپىل. مۇشۇ سېپىلنىڭ سىرتىدا جۇڭگونىڭ تېررىتورىيەسى يوق، جۇڭگونىڭ تەۋەلىكى يوق، جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقى يوق. بۇنى گەرچە بىل كلىنتون پىرېزىدېنت ئېغىزدىن چىقارمىدى، سىمۋوللۇق مەنىسىنى مەن ھازىر سىزگە، ۋەتەنداش، تەھلىل قىلىپ بەردىم. بۈگۈنكى پارتىيە، دېموكراتلار پارتىيىسى، بىل كلىنتوننىڭ پارتىيىسىدۇر. بۈگۈنكى پارتىيە، دېموكراتلار پارتىيىسى ئامېرىكىدا پىرېزىدېنت جو بايدېننىڭ پارتىيىسىدۇر. بۈگۈن ئاسىيا سىياسىتى شۇ دەرىجىدە ئۆزگەرتكەن پىرېزىدېنت، بەلكى ئامېرىكىدا دېموكراتلار پارتىيىسىنىڭ پىرېزىدېنتى جو بايدېندۇر.